Bienvenue sur ma chaîne, marhaba bikoum fi qanati. Bonjour tout le monde, j'espère que vous allez très bien. Alors aujourd'hui, j'ai fait des petits pains aux oignons et à la tomate séchée. هذا النهار وجدت واحد الخبيزات ب... بالبصلة ومطيشة. ديك المطيشة اللي كتكون ناشفة، نتمنى تعجبكم ان شاء الله. Donc là on va commencer. J'ai mis 600 g de farine, j'ai rajouté un œuf, j'ai mis une grande cuillère et demie de levure boulangère, une petite cuillère à soupe de sel, j'ai mis un verre de lait tiède, un demi-verre d'eau, j'ai mis de l'herbe de Provence et j'ai mis les 2 oignons, voilà, que j'ai pré-cuit. Moi j'ai pré-cuit avec un peu d'huile d'olive, du sel et du poivre. Donc j'ai tout mis dans mon robot, donc je vais le laisser travailler à peu près 5 minutes. هنا درت واحد 600 غرام ديال الطحين، واحد بيضه وحده، معلقه ونص ديال الخميره ديال الخبز، واحد المعلقه كبيره ديال السكر، واحد المعلقه صغيره ديال الملحه، واحد الكاس ديال اتاي ديال الحليب يكون دافي، واحد نص كاس ديال الماء دافي، شويه ديال الاعشاب منسمه، شويه ديال الملحه، شويه ديال البزار، وواحد جوج البصلات اللي شحرت من قبل، شويه الزيت وشويه الملحه والبزار وديك الاعشاب منسمه. ومن بعد واحد 5 دقائق هكا الغوبو كيخدم، غادي نزيد عليه واحد 2 معالق كبار ديال الزبده على حراره ديال الطبخ. المهم نخليه كما قلت لكم 5 دقائق. دونك جو لاس لو روبو ا بوبري 5 مينوت، بي ابري جو راجوت لو بور. المهم 5 دقائق كما قلت لكم، ونزيد هذيك الزبده ومن بعد نرجع معكم. Là je vais prendre 2 tomates séchées du commerce. المهم هنا زيت هذيك مطيشه اللي كتكون ناشفه مرقده في الزيت. غادي ناخذ واحد 2 مطيشات هي مقسومه على 2، دونك واحد 4 ديال الطروفه. دونك je vais prendre 4 morceaux. Donc là j'ai rajouté les tomates séchées à la pâte. هنا زدت هذيك مطيشه كما قلت لكم ناشفه في العجينه، ودابا غادي نخدمها واحد غير بيديا واحد دقيقه هكاك. دونك je vais la travailler à peu près 1 minute voilà à la main. Donc après je vais couper en 5 morceaux. انا قطعتها واحد 5 ديال الطروفه. دونك غادي ندير 5 ديال الخبيزات صغار. Là je vais faire 5 petits pains. Voilà, je les mets en boule. Je vais laisser à peu près 5 minutes. غادي نخليهم واحد 5 دقائق، غادي نغطيهم واحد 5 دقائق غير باش يطلقوا ليا. Donc je vais les laisser reposer 5 minutes. Puis après je vais prendre un œuf, je vais mettre un peu de sauce soja. هنا زيت واحد بيضه ودرت عليها واحد شويه ديال صوص صوجا. Voilà, sauce soja راه كتعطي داك المذاق واللون. Donc la sauce soja, elle donne la couleur et le goût. Voilà, pour casser un peu l'odeur de l'œuf. Donc là je mélange bien le tout. Et puis après je vais étaler mes petits pains. هنا كنخلطها مزيان، من بعد غادي نكرس دوك الخبيزات وغادي نديرهم من الفوق. هاد البيض مع الصوجا غادي ندهن دوك الخبيزات من الفوق. Donc là je vais, comme je vous ai dit, je vais étaler les petits pains. Et après je vais badigeonner de cet œuf. Et puis après je vais rajouter un peu de fromage râpé. من بعد غادي نهز واحد شويه ديال الفرماج هكا مفروم، واحد 50 غرام، donc 50 grammes pas plus. Et un peu d'herbe de Provence وشويه ديال الاعشاب منسمه غادي ندردرها من الفوق. Je vais commencer à étaler mes petits pains. انا كنبدا نقرص هذوك الخبيزات. دونك با بلو دو 2 سنتيمتر، هنا ما تفوتوش واحد 2 سنتيمتر. من بعد سمحوا لي الفيديو ما عرفتش فين طارت ليا هاد لا بارتي. المهم دونك جي badigeonné mes petits pains. J'ai rajouté un peu de fromage dessus. هنا كما قلت لكم دهنت هاد الخبيزات بهاد البيض مع الصوجا.
المهم دهنتهم مزيان هكا في الجناب وفي الوسط زعما كاملين، درت عليهم كاملين. ومن بعد درت عليهم الفرماج من الفوق. دونك لا جو في ليسي reposer à peu près un quart d'heure. هنا غادي نخليهم واحد ربع ساعة، غادي نخليهم يخمروا، ومن بعد نرجع معكم نوريكم الفران. المهم الفران درتو 200 درجة. دونك le four je l'ai préchauffé à 200 degrés et ils vont cuire pendant une demi-heure. المهم 200 درجة وغادي يطيبوا واحد نص ساعة تيتحمروا مزيان، وغادي نخرجوهم ان شاء الله. Donc je les ai mis directement au four à peu près 15 minutes après. Donc j'ai rajouté un peu d'herbe de Provence. هنا زدت واحد شويه ديال الاعشاب ونسيمه فوق الفرماج. ومهم دخلتهم الفران كما قلت لكم نص ساعه، الحراره على 200 درجه، ونص ساعه ديال الطياب. هادو هما الخبيزات اللي وجدت هاد النهار. Donc mes petits pains, voilà, ils sont cuits. Franchement, ils sont très bons, avec un très bon verre de thé ou un verre de café comme vous voulez. نتمنى تجربوا هاد الخبيزات، راه كيجي زوينين. واحد الكاس داتاي ولا كاس القهوه كيما بغيتو في العشيه ولا الصباح هكا مع العائله. نتمنى تعجبكم، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته. À une prochaine recette, Inch'Allah. Si vous préférez faire des tomates séchées à la maison, donc vous prenez des tomates, vous mettez de sel dessus, vous les laissez pendant 20 minutes, puis directement vous les mettez au four, vous mettez un peu de sel, de sucre, un peu d'herbe de Provence, de l'huile d'olive, vous laissez sécher dans le four à 100 degrés. المهم هنا إلا عندكم مطيشة في الدار بغيت ديروها لراسكم، كتهزوا مطيشه كديروا لها شويه الملحه، كتخليوها تحيد داك الماء كامل ديالها، من بعد ديروها في الفران كما قلت لكم، ستفوها في شي طاوه، دردروا عليها شويه الملحه، شويه ديال السكر، شويه زيت البلديه، وشويه ديال الاعشاب منسمه. من بعد واحد الساعه ملي تنشف ليكم ولا ساعه ونص، غديروها في شي باطه ديال الدجاج وديروا عليها زيت البلديه وتسدوها.